دا زما عالم او زما طالب زما استاد دا ماته د محمد رسول الله په مصلی ناسته دا مصلی محمد رسول الله علماء تبریخ دا خیر القرون قرنی علماء لیکلی بیا وګورئ د حدیث په ضمن کې او د دې آیات په ضمن کې تفسیر مظهری را واخلا محمد رسول الله والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا تفسیر مظهری کی قاضی ثناء اللہ پانی پتی رحمہ اللہ وی دین خلفاء اربعہ مراد دی والذین معه اغین معیت مراد ما خبردار اس کول عزت مندو مسلمانانو چه ما تا خوپلی مسئلہ دلتا شیخ صالح بخاری لیکن دادا محمد رسول اللہ وارث دے دلتا ما تا پچٹائی و تنا زما خورے دے دا زما وراره دے دا زما کلیوال دے زما دے مدرسی طالب دے خدا دا ابو هریرہ رضی اللہ عنہ سنت جوندی کئی دادا عبداللہ ابن عمر رضی اللہ عنہ سنت جوندی کئی دادا ابو موسیٰ شری رضی اللہ عنہ چی دا آغا بنو اشار دا یمن نراغلے ہو مدینہ منورہ کی سرد قبیلے پاتے کے دا او دا محمد رسول اللہ سرد طالبی تناستے عرض میں دا کوئی عزت مندو مسلمانانو ما خبر دا عرض کولا دغا مکہ مکرمہ و کعبہ دائی دا جماعت پہ حیثیت تشکیل کرے نوا بلکہ دل دعا کرے وا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ دائی دا نبوت کار خود لے دے چھ پیغمبر با یوازی جماعت کی منز نہ پڑھاوئی دا با دا خلقو نکاگانی نہ تڑی دے با جنازے نہ کئی دے با ختمون نہ کئی او یوازی سختون او تاویزون بم نہ کئی یوازی دمون بم ناچے بلکہ دا دکار بھئی دا جمیع تام انسانیت واگی با دا پلاس کی کپستر غالا کئی کی یہ تیر سرے باورا چاہی کہ تیر سرے نہیں تیزوان دا قرآن باورا چاہی دا غوی پشانتے و تبوی نیک شپولا شا تا گنی خرابے تا سل نکے دا پیغمبر دید بارا تشکیل شو او دا تشکیل زمانہ دا زمانہ را روان الحمدللہ دا سیرا عالم پا سر باندے تڑلے دا دا تکالیف تا عالم سیننی ولے دا دا تکالیف تا زمانہ دا مدرسی دا سپاری او دا ناظری او دا قائدی ناس طالب سیننی ولے دا زخو پا پٹی کی گوٹ کوما زخو آل تا کاروبار کوم زخو سعودی تا تلیم بچول ریالونا گٹم زخو تلیم آل تا پا قطر کی دینار گٹم او پا کویت کی دے عالم او دے طالب دا سامراج تا چی پا آغا وقت کی دا سامراج دا ابو جہل پا شکل کیو دا عاص ابن وائل پا شکل کیو دا عبی ابن خلف پا شکل کیو دا دلتا دا ابو لہب پا شکل کیو او پا مدینہ کے دا عبداللہ ابن عبی ابن سلول پا شکل کیو دا کعب بن اشرف او دا ابو رافع پا شکل کیو دا نظام دی محمد رسول اللہ او دا غیر طالبان ہوتا سینہ مخامخ ہونی ولا پا بد کی زان لسینی اوش لولے پا احد کی اوش لولے پا احزاب کی اوش لولے دا دے قرآن دا دے پاک ابیاری پخبلو وینو بان